5 6. ابن اخوه كنت انت زاد هنيك؟ مصطفى خليل ابراهيم ام حالي رونشتي بون و مش زارو بليس البردري رونشتي مري تم على قذيفاكات ورتا حركة عالم قش بريندار وقش هاتو قش شقفين عردي قالك والله نما عردي قش عردي بون عالم. لو منطقة توب ليكت قذيفة ليكت نقطة عسكرية هم لا نقطة قش مدني بون قش زارو قش زارو كيف تجي ايه قش شون قش زارو قش خور بردري لسن ولو هات. هات با سفيان ده با سفيان. شفت زمان فاس يا حبيبي. كرت.